میا قاسم بابا جډیر خپل دربار دے جانشین عارف شاه بچا نامدار دے جانشین عارف شاه بچا نامدار دے جانشین عارف شاه بچا نامدار دے سواد پمٹا کی یہ پیر کلی وطن دے میا قاسم بابا جډیر خپل گلشن دے سواد پمٹا کی یہ پیر کلی وطن دے میا قاسم بابا جی دل تک گلشن دے میا قاسم بابا جی دل تک گلشن دے نخکار خیستاد در مزار دے جانشین عارف شاه بچا نامدار دے جانشین عارف شاه بچا نامدار دے میا قاسم بابا جی ډیر خپل دربار دے جانشین عارف شاه بچا نامدار دے جانشین عارف شاه بچا نامدار دے جانشین عارف شاه بچا نامدار دے دربار کی رحمت راوریگی چی خفزڑ بینو دل تا خوشحالیگی دربار کی رحمت راوریگی چی خفزڑ بینو دل تا خوشحالیگی خفزڑ بینو دل تا خوشحالیگی دربار کی سکون دی او قرار دے جانشین عارف شاه بچا نامدار دے دا قاسم بابا جی ډیر خپل دربار دے جانشین عارف شاه بچا نامدار دے جانشین عارف شاه بچا نامدار دے جانشین عارف شاه بچا نامدار دے دین وسید حضرت پیر بابا قربان پا اولاد کی دا نبی آخر زمانہ دین وسید حضرت پیر بابا قربان پا اولاد کی دا نبی آخر زمانہ پا اولاد کی دا نبی آخر زمانہ ہم نکائی علی حیدر قرار دے جانشین عارف شاه بچا نامدار دے جانشین عارف شاه بچا نامدار دے دا قاسم بابا جی ډیر خپل دربار دے جانشین عارف شاه بچا نامدار دے جانشین عارف شاه بچا نامدار دے جانشین عارف شاه بچا نامدار دے زور غلے زین العابدین پدے عرس کے عارف شاہ شجاع نشین زور غلے زین العابدین پدے عرس کی عارف شاہ شجاع نشین پدے عرس کی عارف
شاه شجاع نشینا نشان پورته د اولیاء د دلدار دے جانشین عرف شاه بچا نامدار دے دا قاسم بابا جی ډیر ښکلی دربار دے جانشین عرف شاه بچا نامدار دے جانشین عرف شاه بچا نامدار دے